ناموا من ليل عيونك يا حبيبي، يا وانت نصيبي لن. غنوا معايا. يا ولد الزعمل، سامحني فجعتني يا حسونة، نارك زي إذا فلتني شوية. شوية؟ ما يصيرش يا حسونة، معومة معومة. يا حياة، حياة. شبيك هكا؟ تضحك من صباح ربي، تبدا المصايب هبط على راسي. اسمع نقول لك، راهو انت وخوك ياسر عليا. بسم الله العظيم الرحمن الرحيم، شو عملنا لك؟ تشبيك يا اخي؟ شبيني؟ نحب نرقد في الدار هذيا، نحب نرقد من صباح وانت بالماكينه تك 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 تك. يكمل سيدي خوك بالكاوتشو يخسرني ويشللني، يسخيب روحه ويجنن سيد الوالد. لا عاد سي حسونه، اسمع، انت هالايامات راهو ماكش normal يا اخي، وليت تلقش على كل شيء، حتى الماكينة ولات مقلقتك توا، en plus الحس بعيد عليك. بعيد عليك؟ بعيد في الرابطة انا يا بنتي، التكتيك ولا يضربني في راسي أنا. انت اش تحب توا؟ شنو نحب؟ نحب نرقد، نحب نرتاح، نحب نشبع بالنوم، صعيبة هذه؟ تفضل سي حسونه، هاني بطلت. توا كي تجي المراة نقول لها سامحني مدام، روبتك ما حضرتها لكش على خاطر سي راجلي يتقلق من تكتيك الماكينة. يا حسونة، حسونة يرحم بيك، نقولش عندك مريول خلع فوق اللي متبل. ها؟ مروح خلع هكا هو، ما تحبش حاجة اخرى؟ يا ودي ورحمة بويا زايد معك، ما يسالش. زيد زوزي نقلوصت على خاطر اني عندي انا تهري وما عادش في ما تنفع، وين موسى بالفوخ هيك. ابعد ابعد يا حياة، يا حياة، normal هذا اخوك هكا مع العباد الكل ولا كان معايا انا؟ يا حياة يا اخي، شبيه حسونة ديما مغشش ديما. اوه منكم الاثنين. بحري بابا بحري يا حسونة، رد بالك. لاباس يا حسونة؟ يا حسونة لاباس ولا؟ ابعدني ابعدني. فيك اللي بوه يا حسونة، تعرف اللي جاي باش نقول لك رد بالك لا تسلم يا اخي، صاير لقيتك تفرش. يا ربي يا ربي، تمشي في الدنيا هذيا واحد يسيق بالامور. اوه يا حسونتي لاباس ماو؟ مانيش لاباس حياة، مانيش لاباس، واني نقول لك خوك هذا راه باش يعملني. يا مجيد زيتوا. يا ورحمة بويا خاطيني طاح وحده، تعرف انا جيت نقول له يا حسونة رد بالك لا تسلق يا اخي، لقيته صاير بيت الاربعة. يبلاها على غير يدينا، شنو عاد امي؟ حسون واه واه واه، بنت باش تخرج هكا بحوايجك مبلوله للشارع. normal ماشي البرسطان. اوه منك يا منجي اوه. شو تعمل انت خاطيني؟